أفتنا يتقرأي مسرة أو روح حزب هالس حدا مخان مالتي أفتقرأي حدا زجورونا قدات له إن فلا لهم قدات كم زلوا خينهم ملكنا قمتنا درجات مرتنا هفتنا كبابنا هيمانوتنا امنتنا إن فلا لهم كم زلوا خينهم إذا ما فلا لا يتنازعهم نقولهم أو حدا مخبعتي تتأناقد أو حدا بخرة تتأناقد تقرأي جن اللاتنا سرازي أب تقرأي مهلاون زي مهلاون بفتش ما فلا لايكن حزي قبان مالتي أب هزو تقرأي دحنا نتون سلامون بفتش ما فلا لايكن حزي قبان مالتي قالي نناقل لنا أمنت كلون ناي نناقل لنا حساب كلون ناي أب تقرأي زملكت أب تزتا أب هلونا أب دحنا نتا أب لعلاون نتا أب هزوا جن أفلا لاي أي نفتر أب زيش حدا نخون مالت مخانو مردا نمتاينا حدا نخون أب زمنا تقرأي بهراو راو حتى تبهالو نمتاينا حدا نخون حدا كنهلو من تاني فوتينا تسالينا قلصرنا وحدي قلصرهم وحد زبهالو عالم هاجرات اللو يوم أو نايو عالم بلتشان تنكارن ترحم زنورو تجارون كومينات تنحي لكارو بزرزر أبتفلا لي وأنا تفلا لي حدا قتات وتحمنا يوم زنا يتمالي ناي ورار أنت كأخفت مسرته حدا قهات حدا هنا أبدأ جوشتي عبين إشتن ولا تكافل عليها ما نتوفل عليها خنا هفت فل عليها كيف ترنا حدا هنا ما كتنا سلازي كنبر سلازلنا كنهلو سلازلنا أيو حدا النت يهلونا نقول زلنا أمنتاي أفتنا يتعدي أفتنا يتخلل هفتي مهلاو بهر من النت دحن النت زملكت حدا أنقع حدا جورا ملسي كهلونا جبا إلكا محساب سلازت دلي نحنا نزخنا بهر زخنا جزءات دلينا زخنا تقونا أو العلز تفلا لي محورسب أميننا تبقيسنا نفلتن جن نحنا تاريخ نحنا مريت نحنا تقان هفتن انت زي حيزو دكيسو زي حدر نايزل ألم تلا سلازلنا كومو يقادمنا لكع خم تقسم أوشتنا استفترت أقام سلت أنا نعلم تأفت إحنا جن زودقنا حزون أو إثيوبيا زنورنا زهانة يسرعت زخفلنا يواجه أفتيه ودق زبهال مريحنت الكاب تفلالي ناي قعزينا ناي كبابياونت ناي هيمانتاوي أخرارنت نقلها ناي منبار نتنا هزو مسلاتن أقواباتن رسعها أمنا يوعلها حل من انجران منبار نعبي سلازمته نيهو دقون كتلوه تي نتخونات تبليت وزمته حيل اندقنا ترى ناي مفرراح ناي مجقان درجات مرتي اي تقصل المال وزته مخان تعرفوا كاو قص مريتون كطفوا لهم يلوسين لنا نحنا انتفني لنا هم تقول غزي توديونا ابدغن وشتن حد خوينا نتصلا مكيتنا طعم زغرم قيان جغنነት تسريح نسلام زلنا تبقشون دلونتن انتي مخان خارينا اينا دغاغيمنا غدفو زخينات اندحر مصيو موداتو ايفلتن ناوكينات ايتاتونا ايتدفونا كلنا خنا محدر غدفنا لنا لمينا ندم كاكلتاشن عسرتن سكاكلتاشن عسر سلسن كلت عمت مولس لمينا غدفنا كينات سي اخلنا سلچينا تعمس تغود محورسن ايكونومي لنا نسخ ندحم إلنا دقاقيمنا لمين عنا جن لمين كاز لمنو صلاة سكاب زي كونو وتحدقا خمس زراعهم ملتيو ناي محورة ديقو القلقل صدف غيرهم استرشنو ريهم بايهم بات فيديو نخلاتنا ترى سنزنا ريهم بايهم أفتا تشاف قلقل صدفي دو يلو ودا 16 عامت سجن تي ذرشن زنورو تادر أنت شتو يلو دقاقيمو أنت زنتلو سمعنا هنا خلاتنا طلعة 16 عامت كوينس قرو دا يدنقصن قرو دا يقرمون قدوفنن دا يلو دا يلمنن أفتا مودعتا تعاف تصدف كوينس حوحات كتسعر يا يلو طلعة نسو نخندي مناسي سحونا تقفع نسو كلاتنا
ማንም ቀስቃሲ እንተ ይፈጠረልና ከካብ ገዛና ወጪና እንታይ ክንገብር ይገይርና ቪዲዮ ንሱ ከመይ ከም ዘወፀ ትፈልጡ እንደው መን አውጪው ታናይ አክሱም ቆልዓ ከመይ ገራ ከም ዘወፀ ትፈልጡ እንደው በቃ መንተ ህዝብ ትግራይ ልካ ትኸፍለሽ ጫፎ ይፍለጥ ኩሉ ይኻ ትኸፍል ዝኾነ መቃጠሪ መቆሽሽ ግዛዕ ግበር ክበካ ግዛዕ ሞ እዚ ግበር ኢልካ እኮ ኣይትገብርን ኣነ ይገብርን ርግፀኛ መብዛሕትኹም እውን ከምኡ ኣይትገብሩ ግን ብመንነት ብኽብሪ ብዓዲ ብህዝብ እንትመፅእ እንተሎ ታ ጫፍ ንሳ ኢኻ ትኸፍል ፕሪቶሪያ ናይ ዝኾነ ውልቀ ሰብ ኣይኮነን ፕሪቶሪያ ናይ ህዝቢ ትግራይ ጅግንነት ፕሪቶሪያ ናይ ሰራዊት ትግራይ ጅግንነት ማንም ዝተኸወልና ኣይኮነን ፕሪቶሪያ ናይ ህዝቢ ትግራይ ክቡር መስዋእቲ ታሪኻዊ ሰነድ ድሕሪ ናይ ፕሪቶሪያ ስምምዕ ጊዜያዊ ምምሕዳር ተጣይሹ ጊዜያዊ ምምሕዳር ኣብ ዝተጣየሸ ተውሽጥና ዝነበረ ፖለቲካዊ ሕማቕ ገንፊሉ ወፂኡ ገንፊሉ ወፂኡ ጊዜያዊ ምምሕዳር ምጥያሽ ምስ ተጣየሸ ቶም ዝተጣየሸሎም ዕማማት ክፍፅም ምግባር መሰረታዊ ጉድለታትና ተፈፀሙ ኸይዶም ላዕለዋይ ግዛኣትና ኣይተመለሰን ተመዛበልትና ናብ ቦታኦም ኣይተመለሱን ሱዳን ተሰዲቱ ዘሎ ህዝብና ናብ ቦታ ኣይተመለሰን ናይ ስድራ ሰዋእትናን ናይ ኣካለ ጉድኣት ተጋደልትናን መናብሮን ሕክምናን ናይ ቀጻሊ ህይወትን ክመዓራረብ ፕላን ተታሒዙ ማንም ቆላሕ ዝበሎ ይነበረን ሓቂ ንምዝራብ ገለገሊኦም ብጣዕሚ መሰከፍቲ እዮም ኣመራርሓ ናብ ዝኾነ ከባቢ እንትኸይድ ኣድገ በቕልን ፈረስን ባጃጅን ይሽለም በቃ ከምተን ዝብለን ኣለኹ በቕሊ ተሸሊማ ኣድጊ ተሸሊማ ባጃጅ ተሸሊማ ንሓደ ፈረስ 130,000 ተኸፊሉ ተሰሊፍ እዩ ተቆፂሩ ዝተኸፈለ ገንዘብ ይዛረብ ኣለኹ ንሓደ ፈረስ እዚ ፈረስ እዚ ተሸለመ የተሸለመ ንስው ንስዳስው ነቲ ጉዱእ ተጋደል ኣይታይ ምንም ኣብዘን ሆቴላት ክዳን ወፅሪሪ ዘበለ ክራባታ ዝገበረ የማነ ፀጋም ቆላሕላሕ ናለን ትኸድውን ሰብ ጥዕና ሃበለይ ናበለ ዝሰግደሉ ጥራሕ ይከብ ባኒ ይጠሚና ማይ ፀሚእና ሕክምና መድሓኒት ይናስኢና ኢሉ ሰልፊ ዝወፅእ ተጋደላይ እናሃለወ ኣብ ሆቴል 250 ሚልዮን በጅትካ ተደሊኻ ትፀረፍ ተደሊኻ ከባቢ ምን ከባቢ ተናቁር እሞ ኣብኡ ከዓ እቲ ዓንድን ወሕስን ዝበልናዮ ሰራዊት ትግራይ ባህላዊ ጀነራል ይበሃል ምልሻ ይበሃል ወዘተረፈ ይበሃል ማለት ትግርኛ ተዛራቢ ደርጊ ይበሃል ሓንትን ደሞ ዳ ታመኸተ ዓለም ዘስደመመት መኸተ ካብ ሙሉእ ፅንተት ህዝቢ ትግራይ ዘድሓነት መኸተ ኢልና ብሓደ ቋንቋ ደንዛረበላ ሞት ምልሻ ትብለለኻ ባህላዊ ጀነራል ትብለለኻ ትትፀርፈለኻ ከባቢኒ ትግራይ ኮይ መሪሕዎ መንደመጅ መሪሕዎ ምስቲ ትማሊ ካብ ገፀ ምድሪ ነጥፋእዮም ትግራዋይ ዝበሃል ርኢት ነብል ተለና ወያነ ዝበሃል ርኢት ተብል ተለናስ በስመ አብ ወልድ ወመንፈስ ቅዱስ ኢልና ንደንግፅ እዞም ሰባት እዚኦም ከምዝብኡ ኮይና ንብላዓዮም ሞ ንስሓ ንእቶ ጅበልተን እንቀደስ እዞም ሰባት እዚኦም እዞም ከባቢ እዚኦም ሲ ምስ ኣተና ናብ ትግራይ ዝበሃል እውን ብሕግን ሽሙ ኸይፅዋዕ ብሕጊ ንቐይዶ ንገድቦ እንተኣቲና ኸ ብዘይካ ካራ ናይ መኽተፊ ሽጉርቲ ካሊእ ኸይንገድፈሎም እዞም ሰባት እዚኦም ክመፁ እንተለዉ ቀደም ክፍጠሩ እንተለዉ እውን ካብ ገሃንም እዮም መፅኦም እሞ ናፍታ ዝነበርዋ ናብ ገሃንም ክንምልሶም ኢና ይወዱ ይቀተሉ ትሕቲ መሬት እውን ይቀበሩ ካብቲ ትሕቲ መሬት እውን ተመራመርቶም ዝኾነ እዋን ረኺቦም ከምዚ ዝበሉ ጠንካራታት ህዝቢ ነይሮም ግን መንግስቲ ኢትዮጵያ ከምዚ ገይሩ ሓቢሩ ኣጥፊእዎም ዝብል ምርምርን ውፅኢትን ከይርከብ ምእንታን ካብ ትሕቲ መሬት እውን ይጥፉ ናብ ከምዚኣ ዝበለካ ዶ ዶክተር ረዳእ ፀሊእኒ ፍስሓ ፀሊእኒ እዩ መሐመድ ፀሊእኒ ገብረስላሴ ፀሊእኒ ኢልካ ዶ ናብ ከምዚኣ ዝበለካ ትኸዲኻ እዚኣ መማለፂ ትኸውን እሞ ንትግራይ ከቕንዕ የልካ ለይትን ቀትርን ይሰርሕ የልካ ተሓስብ እንድሕር ኮንካስ ናብ ከምዚኣ ዝበለ ተኣቱ
وزيادة أمونا هزف تقرأي طفقات مكلت أفيان بي مازم دحان تخول سلازي ننوح وان ناي سلطاني زجاجاكم الله نومبرهم تباسو إيلو زنقفنا زنور من إسي إيلو زنقفنا نور هزي تفلا لا يبدي أدنياتكم نزحلف عمتات فلتات أبزي نورو بفلتات زخون يكون كتع أبزي يقبرو كواوي يتأنحي حزقن بفلتات بساينس استدقفه كتع المدرخ نابست فتقرلو مدرخ كوعد حن مصحف كيلو أفتام الرقم مصحف سمعكم ما تقرايش فلتات زي ولا تقرايش نايدون قرون ناي زي حسن أخل كاونيرا اتوم درون متى زقزفتهم عجبتي ناي قداماي ديغري ناي يونيفرسيتي تمهارو ينور نزيوم يصرف نزيوم يورد طفطفا معر غيرا مايل هوا جو غيرا حصيوا ولا حدا تقادلاي تسول 35 وقعت نيروم نفتخاوي ولا حدا تقادلاي بمخنيات تزوج حمو بوغداتي يتسول زي ادم قرات بها فلطت زي ولا خاو نيرت بلزيا سلامنا ندلي هو سلامنا ندلي نا حدا ساعات سلامون ندلبها نا حدا معلت مقدفو نا 30 دقيقه اون باندلي لعلي ناس من يخلص يفخينا اوكي كابسراوي تግራይ ኮሪኻ ተቀይምካ ንዝኾነ ጨሊእኻ ንዝኾነ ቂረቢሉካ ፈንተተት ዝበለ ራያ حساب محس نوريول عسرت شع سلامنا ندلي بحال نيرو حزق نتግራይ بربعه ግንባራት ተዳሊና ነና ክንትኩስ ይውልና አሎ ቶም ሳናት ማሊ አሐንቱ ጉድጓድ ንዋጋ አንጣር ጸላቲ ንመን ከተቀም ናፍት ዘመን መሳፍንቲ ልክ አብ ዘመን አክሱም ዘወደቅናሉ አይነ ተወዳዳ አስተመልስና خنአቱ بفصمينا اتو نحن ناي سراويت تግራይ ناي غزياو محدر تግራይ ناي هزواينا حرነት تግራይ كمون ناي هزو تግራይ حدا بهراو كوميتي تايشنا لنا نت بهراو حدنتنا አልዚያ ድላይ ፖለቲካው መርገጽ ይሃልዎ تግራይ በመለታት ከበር ዝብል ቋ ምስካብ ዘሎ ምሳና ይሰርሕ أم معراب تقرأي زخانة واقان عداقان زي يقبر صوت ديو ونات ديو هايمانس زلو ديو هايمانس زي ولو ديو دلا يخون أفزلنا تقرأي بهرا ورا وحاتاتن كبرتاتن زبهالا أي واقان يدرادر انتظر زخانة يخون أكل كفتيو مسان حاوير قادل مسو حاويرنا قادل أنت عررون انتو كسن بانا واقان ناب زخانة دنبر زليلنا زخانة سنتيمتر مريت داماتنا اندلن قنتا ينبهال لنا كم تمالخ يمسلكم بتكنولوجي نحن نقولو درونون سدد دبينا ودو اخنا بلوكم هنا اغغزاهم نهلهم تاغيرنا معراب تግራይ اب تحتيهم من يقول قلنا إلنا لما الناس تنبركخنا ون زي نورنا مخانم بقلص ينغرنالو እሺ እሞ معراب تግራይ نحن اينا نمحدرو يبللو شدو سلامنا ندلي رايا 4 ወረዳሃት ናብ ሰሜን ወሎ አካልና የኒና ኢሎም ካርታ ሰሪሕመሎ መምሕዳረን ነው ተحت ሰሜን ወሎ ኢሎም አውጀመሎ وشدو سلامنا ندلي ነዳዲ 15 ሚሊዮን ዝሆን ከመጸና ይግባ ነይሩ شحن 500 حدا غزي 15 حدا غزي تمصل وحزبو سلامنا ندلخ نول صنحيلهم 30 عمت 40 عمت غبركالو غزا كنوسدينا نحنايو شدو سلام يدلي كومو جن اينولن كومو اينولن ازي ابونا هص يوحنس يولون اتود 16 عمت قلقل جدل دو بيلوم انترشنو
ህዝብ ትግራይ ክስዕሪ ይዘለን በይ ወሰድዎ መረበተይ ጸድፈይ ገደለይ ደሓገዛ ይበለን እዚ ህዝብ እዚ ሸውዓተ ግዜ መስዋዕት ተኸፍለሉም በይ ነዚ ህዝብ እዚ ገዲፍካ ናበይ ትኸይድ ይዘለስ ይመስፍን ነዘዶ እዚኣ ገዲፍካስ ንዳመን ኢኻ ተኣቱ ዳመን ኢኻ ዓዲ ትገብር ይዘለስ ይመስፍን ሰጥለጥ ኢልኩም ተገዙ ኢና ንበሃል ኣለና ንጣልያን የተገዛእና ንእንግሊዝ የተገዛእና ንድርብሽ የተገዛእና ንደርግና ሃይለ ስላሴ ንምኒልክ የተገዛእና እዚ ህለኸ ይኾነን ኣብ መንነትና ኣብ ዓዲ ኣቦና ኣብ መረባና ክንነብር ፍቐዱልና ኢና ንብል ኣለና ኣይትነብሩ እንተኢሎምና ሓድነት ይሃለወና ጠንካራ ኣመራርሓ ይሃለወና እዚአን ክልቲአን ንሓዝ መስዋዕት ትኸፍል እንተኾይና መስዋዕት ንኸፍል ስውእ ተገድላይ ኣባይ ፀሓይ ዋጋ ንኸፍል ፈሊጥና ኢና ዋጋ ንኸፍል እንታይ ንምርካብ ዋጋ ከም ንኸፍልካ አንድ ዓዲዕና ማለት ፕሪቶርያ ተሰማሚዕና ኢና ብፕሪቶርያ ስምምዕነት መሰረት ምዕራብ ትግራይ ረክቡና ዳናትና ሕቶ زياتنا شخال